Salam alaikum wa rahmatullahi wa barakatuh. La vidéo ديال اليوم ان شاء الله غنشوفوا فيها la dernière partie ديال le premier chapitre اللي هما les déformations tectoniques qui accompagnent la formation des chaînes de montagne. Ça veut dire quoi le petit titre? C'est-à-dire quand les chaînes de montagne étaient en train de se former, soit les chaînes de montagne de subduction, de collision ou de l'obduction, le phénomène. Donc la poursuite des forces compressives, les zones qui sont en train de se former et de donner des chaînes de montagne vont en même temps subir des déformations tectoniques. Les déformations tectoniques, vous connaissez déjà deux déformations اللي كتعرفوهم من الاعدادي واللي هضرنا عليهم شويه في les vidéos précédentes اللي هما les plis et les failles. Donc d'abord on va dire quelques petits détails concernant les plis et les failles. Alors, on commence par les plis. C'est quoi les plis? باش نفرقوا علاش مره la roche ديالي ou les couches géologiques طبقات ديالنا des fois ils vont se transformer, se déformer et donner des plis, et des fois ils vont être cassés les roches, les couches géologiques, et ça va donner ce qu'on appelle des failles. Donc c'est ce qu'on appelle des déformations. Alors tout dépend de le type des roches. Si la roche elle est ductile, souple, ductile ou la souple يعني مرنة شي شويه. Donc la roche, les couches géologiques, les roches qui sont souples et ductiles, quand ils vont subir les pressions, les forces compressives, les roches dialna elles sont souples, donc elles vont seulement subir des plis, ils vont subir des déformations sous forme de plis. Par contre, si notre roche, notre couche géologique formée des roches est formée des roches qui sont très rigides, dès que ça, les forces compressives vont entraîner. Donc, madame Qasha, elle va se casser. Donc, les roches, les couches géologiques vont se casser et vont donner ce qu'on appelle des failles. Alors, les failles ou les plis, les types ou les éléments qui vont les constituer, c'est ce qu'on va voir dans la vidéo. Alors on me donne les plis. Les plis, comme une petite définition, ce sont des déformations tectoniques ductiles et souples, mérina, des roches, et elles sont aussi des déformations continues. Ça veut dire quoi continue? Donc, vous la photo comme une photo d'un pli. Alors la roche diali ou la couche géologique les roches. La couche géologique normalement les roches elles sont normalement déposées de façon horizontale بطريقة plane مسطحة أفقية. فإلا ما كانتش la couche géologique الطبقة الجيولوجية ديالك محطوطة de façon horizontale يعني les roches محطوطة de façon horizontale, donc elle a subi des forces de compression ou là ou là une zone de divergence, فتعرضت للتشوهات تعرضت لدي déformations. Donc la roche ديالنا d'après la photo vous remarquez qu'elle est déformée sous forme d'un pli, elle n'est pas horizontale, donc elle est sous forme de taillettes, des plis. وهاد les plis هادو شو كنلاحظ إلا تبعت une seule couche بواحد لا كولور كتلقى بانها مكتمله ديك لا كوش ما تقطعات ما تقسمات لينا ما تبعدوا الطروفه ديالها, elle reste continue. C'est pourquoi on dit que ce sont des déformations ductiles souples des roches et des déformations qui sont continues suite à des forces compressives. يعني من بعد ما تعرضت هاد la région des forces compressives اللي قوى انضغاطيه. Les plis ديالنا دابا فيهم deux types qui sont très essentiels, principaux. إلا كانت بحال هكا محدبة على شكل الحدبة, d'accord, فكنسميها anticlinal, un pli anticlinal. وعقلوا ديما anticlinal ça commence par un grand A كبيرة و A بحال الشكل ديال هاد لو بلي هذا اللي هو شكل محدب. دونك كنسميوه لي بلي اللي عندهم شكل محدب دي بلي anticlinal. alors que le pli اللي على شكل مقعر اللي كنسميوها طيه مقعره بالعربيه بحال الشكل ديال شي حفره فكنسميو دي بلي سانكلينال. دونك الا عقلتي على بلي انتيكلينال اوتوماتيكمون الاخر الشكل الاخر غادي يكون لو بلي سانكلينال. دابا الا خدينا ان سول بلي وبغينا نشوفوا لي زيليمون ديالو,
فالجانب ديال لو بلي دونك لو بلي ديال الجانب ديالو اون لابيل ان فلان. هادو تسميات كتعقلوا عليهم الا عطاوكم ان شيما وقال لك ليجوندي لو شيما. دونك نورمالمون كيتحطوا يعني لي كيسيون كيتحطوا هما لي تيب ديال لي بلي، شنو الانواع ديال لي بلي ولا الانواع ديال لي فاي. مي كتاخذ مثلا لو بلي اونتي كلينال، هذاك البليصه فين عندنا لا كوربور ماكسيمال، هذاك لاكس كامل كنسميوه لا شارنيير، يعني ديك البليصه الفوق كاع ديال لو بلي ديالنا فين عندنا لا كوربور ماكسيمال كنسميوها لا شارنيير. دونك عندنا لو فلان، عندنا لا شارنيير اي لو بلي ديالنا الا بحال قسمناه بالوسط بواحد لو بلان، بحال دوزنا واحد الورقه الوسط باش قسمنا لو بلي ديالنا اون دو، فهذاك لو بلان داك المستوى اللي غيقسم لنا لو بلي اون دو اون لابيل ان بلان اكسيال. اجي نشوفوا دابا لي ديفيرون تيب دو بلي. لو بلي اللي كتشوف قدامك شنو كيبان لك بلي لو بلان اكسيال، سيتادير الا دوزت واحد الخط الوسط وقسمت لو بلي ديالي اون دو، هذاك لو بلان اكسيال إلي فيرتيكال عمودي مع السطح ديال مع السطح مع لا سورفاس. دونك ملي كيكون عندي لو بلان إلي فيرتيكال إلي بيربونديكولار، دون سو كا يعني لو بلي ديالي بحال كيكون مقاد مصاوب مزيان واقف مزيان، اون لابيل ان بلي دروا. لو بلي ماتنون شنو كيبان لك بدا كيميل شي شويه، لو بلان اكسيال ديالو داك المحور ديالو بدا كيميل شي شويه. دونك كونط اون لو بلان اكسيال كي كومونسي ا سانكليني، بدا كيميل غير شي شويه مازال ما مالش مزيان، كنسميوه ان بلان ديجيكتي، طيه منحرفه. لو بلي اللي كيبان لكم ماتنون كيبان لك بلي il s'est incliné بكثر من الحاله اللي شفنا قبل، دونك ولكن باقي ما ولاش دو فاسون اوريزونتال. ديك الساعه فما غاديش نسمي ان بلي ديجيكتي، غنسمي ان بلي ديفيرسي. اخر بلي اللي كيبان لكم ماتنون واش كيبان لك بلي صافي يعني لو بلي عواج مزيان، il s'est incliné يعني دو فاسون ماكسيمال حتى ولا لنا اوريزونتال مع لا سورفاس. هاد لو بلي هذا غادي نسميه tout simplement un pli couché. Voilà, c'est tout ce qu'on doit savoir maintenant concernant les plis. Agendons maintenant les failles. Les failles, c'est quoi les failles? قلنا بأن la roche ديالنا كتكون très rigide قاصحة, ensuite les forces compressives, elle va se casser. Donc on va dire comme une petite définition de les failles, c'est une déformation tectonique cassante et discontinue. الاخرى كانت souple et continue بالنسبه لي بلي، هنايا cassante et discontinue. ها تفهم علاش discontinue، لان الطبقات ديالنا ما غيبقاوش، لان اون فوا غتهرس غيتباعدوا لي كوش على بعضياتهم، غيتباعدوا الطبقات على بعضياتهم، ما يبقاوش متصلين. دونك on dit qu'ils sont discontinus. Et on obtient un déplacement relatif des deux compartiments suite à des forces compressives. Déplacement relatif des deux compartiments يعني شنو غيوقع لنا؟ شنو كنشوف لا فوتو ديالي، هذا مثال ديال اون فاي. الوغ لا فاي ديالي عندي طبقات وعندي واحد المنطقه فيها لي روش ديبوزي دو فاسون اوريزونتال، امور عاديه، ولكن سويت ا دي فورس كومبريسيف فو روماركي كو نو روش الصخور ديالنا الطبقات ديالنا اون سوبي اون كاسور، سي سكو نابيل اون فاي. الوغ هاد لا كاسور كاسكو لا اونتريني؟ الا اونتريني ان ديبلاسمون ريلاتيف دي دو كومبارتيمون، يعني هاد المنطقه هادي بحال تقسمت لنا جوج ديال الجهات، جوج ديال لي كومبارتيمون، جزئين، دو بلوك. واحد لو بلوك كيكحاز واللو بلوك الاخر حتى هو غادي يكحاز لينا. هذيك دابا الطريقه ديال لو ديبلاسمون ديال لي دو كومبارتيمون هي فين غنبدا نعطي جوج الاسماء، ونعطيو ماكسيموم 3 اللي خصكم تكونوا عارفيننا ديال لي تيب دو فاي. دونك سي سكون ا دي tout à l'heure que c'est un déplacement relatif ديال لي روش. On va maintenant voir les principaux éléments de la faille. Donc d'après la photo ديالنا عندنا le compartiment، يعني après le déplacement, après la cassure ديال les roches et le déplacement des deux compartiments، واحد compartiment كيطلع وواحد compartiment تيهبط. فداك le compartiment اللي تيطلع كنسميه le compartiment supérieur اولا soulevé اللي تعلى تهز لينا. le compartiment اللي هبط كنسميه compartiment inférieur اولا affaissé، هو اللي هبط لينا. Alors les deux failles ديالنا من تباعدوا هاد لا زون هادي، يعني après le déplacement ديال les deux blocs ديال les deux compartiments، هاد لا surface هادي كنبداو نسميوها le miroir de la faille. و من كيهبط لنا مثلا لو كومبارتيمون هبط لنا مثلا ب 2 متر ولا ب 3 متر، فهاد المسافه هادي باش هبطت كنسميوها le rejet de la faille. Maintenant on va voir les deux types principaux ديال les failles ونزيدو واحد.
un troisième type. Alors maintenant, il a jeté la photo après la cassure, après la faille, les deux compartiments se sont éloignés, se sont déplacés. Et شنو كيبان لك بلي بحال تباعدوا على بعضياتهم واحد طلع لفوق واحد هبط un compartiment soulevé et un compartiment affaissé inférieur هبط لينا دونك ملي كيبانوا لنا بحال تباعدوا بحال الطريقه اللي كندير بيدي maintenant on appelle ce type de faille une faille normale. Donc faille normale كيبانوا لنا بلي les compartiments sont en train de s'éloigner l'un de l'autre. Par contre, la photo اللي كتبان لك c'est aussi une faille mais un autre type de faille. شنو كيبان لنا؟ كيبان لنا بلي واحد طلع على الاخر بحال طلع فوق منه. دونك مادام انه طلع فوق منه يعني كحاز لهاد الجهه والاخر حتى هو تضغط وهبط لينا شي شويه. دونك لاحظتي كيفاش كندير الحركه بيدي. دونك هنايا من واحد كيبان لنا بحال طلع فوق من الاخر ان كومبارتيمون ولا طالع فوق لوتر كومبارتيمون ديك الساعه كنسميو هاد لا فاي انفيرس. وانتوما دابا في هاد لو شابيتر كاع لي فاي اللي غتلقاوهم في لي شين دو مونتاgne ce sont des failles inverses. Pourquoi? Parce que les failles inverses résultent des forces de compression تحت تاثير القوى الانضغاطيه ملي كيتضغط لينا في هاد الاتجاهين بحال هكا لا كاسور لا فاي اللي غتنتج لنا غتكون اون فاي انفيرس. اما لي فاي نورمال كيكونوا في لي زون دو ديفيرجونس في التباعد بحال شكل في لي دورسال اوسيانيك تلقاو فيهم لي فاي نورمال. اخر مثال اللي غتشوفوا ديال لي فاي سي سكون ابل ان ديكروشمون. سي اون فاي ولكن لي كومبارتيمون نورمالمون شكون كنشوفوا نورمال و فاي انفيرس انهم كانوا كيديبلاساو دو فاسون فيرتيكال طريقه عموديه واحد تيطلع واحد تيهبط او العكس. هنايا لا لي كومبارتيمون سو سون ديبلاسي دو فاسون اوريزونتال في نفس المستوى وبطريقه افقيه. في هاد لو كا هذا كنسميوه ان ديكروشمون. Une petite remarque باش نساليو مع لي فاي une zone géologique واحد المنطقه معينه تعرضت لبليزيور فاي يعني on a un assemblage de plusieurs failles ديك الساعه هذيك المنطقه تاخذ واحد الاسم على حسب يعني داك الفينومين اللي درت تما غياخذ الاسم على حسب اش من تيب دو فاي. فإلا عندي اون ريجيون وغتشد غير جوج كلمات وما ندخلوش بزاف لي ديتاي. إلا عندي واحد لا ريجيون elle a subi plusieurs failles normales. Les failles normales اللي تكونوا لنا في لي زون دو ديفيرجونس. alors il a une région elle a subi plusieurs failles normales وكيكونوا متراكمين لينا بزاف un assemblage de plusieurs failles normales كنسميو ديك لا ريجيون ان غرابان بحال لا فوتو اللي كتبان لك هنايا. أما إلا واحد la région تعرضات elle a subi plusieurs failles inverses elle nous donne ce qu'on appelle un horst. Donc horst c'est l'assemblage de plusieurs failles inverses. Un graben c'est l'assemblage de plusieurs failles normales. Alors maintenant on va voir les déformations tectoniques intermédiaires. حنا جوج اللي مهمين عندنا soit des plis soit des failles. دابا إلا واحد المنطقه تعرضت لهم بجوج بلي اي فاي en même temps c'est ce qu'on appelle des déformations intermédiaires وسيطه تشوهات تكتونيه وسيطه. باغ اكزومبل لا فوتو اللي قبلتكم شنو كيبان لنا؟ كيبان لكم بلي عندكم اون روش وهاد لي روش هاد الطبقات جيولوجيين لي كوش جيولوجيك تعرضوا ان بلي هو اللي كيبان لكم التقوس هذا اي اون فاي en même temps. دونك من كيكون عندي اون ريجيون تعرضت لي فورس كومبريسيف وعطاتني ان بلي وتستمرات لي فورس كومبريسيف وداك لو بلي تكسر لينا وعطانا اون فاي فكنسميو هاد ولكن تكسر باقي في بلاصتو il ne s'est pas déplacé. يعني عندي ان بلي و il s'est cassé c'est-à-dire il a subi une faille ولكن مازال il ne s'est pas déplacé يعني لي فورس كومبريسيف مازال ما ضغطاش باش يتكحاز لينا داك لو بلي. دونك يلاه تكسر يلاه il a subi une faille كنسمي هاد الفينومين اللي طرا لهنا ان بلي faille, pli عريضة faille ou la pli faillée. Maintenant, il a les forces compressives continues. شنو غيوقع لهاد لو بلي اللي تكسر؟ كيزيد يتضغط لينا بقوه اكثر من واحد الجهه اكثر من الجهه الاخرى. هذاك لو بلي اللي تكسر شنو غيدير؟ il va commencer à se déplacer suite aux forces compressives. quand il va commencer donc les couches géologiques plissées les تطوات وتهرسات va commencer à se déplacer من غتديبلاسا et elle va chevaucher sur l'autre compartiment يعني غتولي راكبه غتطلع لينا c'est ce qu'on appelle un chevauchement. من غتولي راكبه غتطلع فوق من لوتر كومبارتيمون اللي بقى لينا لتحت كنسمي هذا الفينومين ان chevauchement تراكب. Donc c'est quoi un chevauchement? C'est un déplacement d'un ensemble de terrain sur un autre terrain.
Alors maintenant, si les forces continuent في هذه المنطقة هذه دابا ولا عندي ان شيفوشمون طلع لينا واحد التيران فوق واحد اخر و لي فورس كومبريسيف كونتينيو شنو غيوقع لهاد لو تيران il va commencer à se déplacer غيبقى يكحاز sur une longue distance qui peut arriver sur de plusieurs kilomètres donc quand il va se déplacer une longue distance ديك الساعه ما كيبقاش ان شيفوشمون الا غير كحاز شويه وطلع لنا فوق ان اوتر تيران mais si les forces continuent وغيكحازنا il va se déplacer plusieurs kilomètres ديك الساعه كتولي سميت هذاك الفينومين اللي انا واقف تماك عندي دي روش اللي كانوا في واحد المنطقه ولاو كيتواجدوا لنا في منطقه اللي هي بعيده كانوا نسميوه اون ناب دو شارياج وهاد لا ناب دو شارياج كوم فو رماركي في لا فوتو سويت او فينومين دو ليروزيون العمليه ديال الحت كيوليو عندنا جوج ديال لي زيليمون اللي غنهضروا عليهم فاول حاجه دابا ديك لا بارتي اللي هي شوفوشي اللي طلعات وكحازت ال سي ديبلاسي كنسميوها ان تيران الوكتون وهذاك اللي لتحت اللي هو طلع فوق منه داك الوكتون كنسميوه لو تيران اوتوكتون الوغ هذاك لو تيران الوكتون اللي هو كي سي ديبلاسي وتحط لينا في هذيك لا ريجيون il s'est déplacé bien sûr plusieurs kilomètres. هاد لو تيران الوكتون الا تعرض ليروزيون فكيتعرض ليروزيون غير فواحد البليصه الوسط لدرجه انه كتحت مزيان ديك البلاصه وكنقدر نولي نشوف لو تيران اللي لتحت اللي سميناه لو تيران اوتوكتون هذيك البليصه اللي تحفرات اللي تعرضت ليروزيون لدرجه انه ولينا كنقدروا نطلعوا على لو تيران اللي كي سو تروف اون دوسو كنسميو ديك البليصه اون فونيتر باغ كونطخ الا هذاك لو تيران الوكتون تعرض لمنطقه كبيره فيه تعرض اون غروند بارتي فيه تعرضت ليروزيون وبقات غير واحد البليصه صغيره هي اللي ما تعرضاتش لهاد العمليه ديال الحت ديال ليروزيون فهاديك البليصه بوحدها ما تحتاش غنسميوها ان كليب et le tout كنسميوه bien sûr la nappe de charriage et voilà comme ça غنكونوا شفنا tous les types de déformation tectonique.